بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندی چاروکو، اے ساعتا اسپیشل سیگمنٹ دیوان ہمراہی ءَ منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ ما شمارا شمتی دیوان تہا ویلکم کناں، وشات گوشاں۔ مہرباناں، بزاں کہ ہما اسپیشل مردم کہ مارا دست کپت نے، گڑا ما یک اسپیشل ایپیسوڈی ہمراہی ءَ اسپیشل کہ استیں پروگرام ءَ گوں شمئے دیوانا حاضر بیں۔ مرچی پدا ما یک اسپیشل پروگرامی ہمراہی ءَ حاضر بیتگیں۔ مہرباناں، بلوچی دنیا ءَ، بزاں کہ بلوچی فلمی دنیا ءَ اے وقت ءَ 2025 ءَ تک یک مزنیں جدتے اتکا، یک نوکیں کسیں رنگے دروشمی تہا آیگیں، بلے بیا کہ اینچکا تاکہ بلوچی فلم کیا آرتا، چتو اتکا، چہ پیم اتکا۔ شرمندہ، 90 ءِ دہائی ءَ، 995 ءَ یک فلمے ریلیز بیتیں۔ دنیا ءِ تہا اے فلم ہمینچو جکسی کہ ہمینچو بلوچ کہ دنیا ءِ تہا نشتگاں ہما زمانگ ءَ، آ درستانی گوش ءَ اے فلم ءِ توار کپیتیں۔ بیا کہ آ زمانگ ءَ نہ کہ استیں سوشل میڈیا استیں، نہ انٹرنیٹ استیں، نہ کہ استیں اے نوکیں ڈیجیٹل اے درائیں اکوپمنٹس استاں۔ بلے بیا کہ ہما کیسٹ ءِ زمانگیں، وی سی آر ءِ زمانگیں، ٹی وی ءِ زمانگیں، بلے 995 ءَ دنیا ءِ تہا ہر یکے فلم ءَ چاریت، بزاں کہ دنیا ءِ تہا درستاں چی بلوچی ءَ گیشتر چاروکیں فلم ہما فلمے کہ آئی نامیں دبئی کسی نبی۔ جی ہو، دبئی کسی نبی۔ اے ہما فلمے کہ آ زمانگ ءَ چوشیں لوگ نیستیں، چوشیں مردم نیستیں، گوشی کہ ما اے فلم نہ چارتا۔ و یا چوشیں مردم نیستیں، آ گوشی ما اے فلم یک باری ءَ چی گیش نہ چارتا۔ بیا ما پدا شمارا ریمائنڈ کناں، اے فلم کجام ایں، اے فلم ءِ تہا کریکٹر کیاں، و اے فلم ءِ مرچی چار اہمیں کریکٹر منی کرا نشتہ۔ ما کسانکیں بریکے زیراں، بریک ءِ تہا ما شمارا ہمے فلم ءِ کسانیں لہتے کلپ ءَ پیش داریں، کلپ ءَ بچارے، پدا کائیں دیوان ءَ وتی برجم داریں۔ سیر مگا چمان کنے، کنے اشارہ، آگا کنے چیا منی واب دلارا، الے سیر مگا۔ گرم و جلا لیاری اتک وارتاں ظالمیں بے سرانا، قوم میں اتک وارتاں ظالمیں لیڈرانا۔ اڑے نکلو ادھر سے، ونگی منگی پتہ نہیں کدھر سے آتا ہے ادھر، ہم لوگ کا دماغ خراب کرتے ہیں، ہم لوگ کا گھر میں گھستے ہیں، پتہ نہیں کون کون ہے۔ او ابا، تئی رنگ و صورت سبحان اللہ، تو چاردہی ماہ منا واللہ۔ برو دبئیا۔ لالا، دیستے نا، ابا چو راضی کو، نکو کند نا۔ تو راضی کو، ہاں؟ ہو نا، نکو کند نا۔ واہ، واہ، نی ما رویں دبئیا، نی ما رویں پکا۔ انشاءاللہ۔ بلے تو منی ہچ ہبر نہ گتا۔ تو منی ہچ ہبر نہ گتا۔ ہچ ہبر نہ گتا۔ لالا تو ولا یلدا شتے۔ نی منی واسطہ گد کئے کاری؟ تو منا گو بوان، نو ما بوالا کیا پیش بدارنا؟ کیا پیش بداری نا؟ کہتے دبئی کسی نبی ءِ ہما کلپ کہ آ زمانگ ءَ اے فلم ریلیز بیتا، یقیناً ہمے گانا کہ شما گوشداشتاں، اے کلپ کہ شما چارتاں، شمارا وتی کسانی لازم یاد ات کہ اے فلم شما چارتا اور شمارا سک باز مزہ آتکا۔ بیا کہ مرچی 2025 ءَ ہمے فلم پدا ہمے اسٹوری ہمراہی ءَ، ہمے کریکٹرانی ہمراہی ءَ، بگندے یک دو کریکٹر کم بہ بی، بلے بیا کہ پدا ہمے کریکٹرانی ہمراہی ءَ، بزاں کہ 995 ءَ چی رند مرچی 25 یا 25 یا 27 سال ءَ چی رند پدا اے فلم نوکیں ورژن، نوکیں کیمرہ، نوکیں اکوپمنٹانی گونا تیار بیگیں۔ اے چون تیار بیگیں، چون اے آئیڈیا اتکا، ما روتی دیوانا وتی مہمان گوں گپ جنیں۔ مئے کرا نندوکیں واجہ اے فلم ءِ اہم کریکٹر اور ڈائریکٹر واجہ دانش بلوچ۔ مئے من چپی نیمہ منی کسریں موجودیں واجہ وقار بلوچ کہ فلم ءِ ہیرو ایں۔ واجہ وقار ءِ کماش ایں ساگر صدیقی صاحب، واجہ وقار ءِ کماش کستریں برات شکیل مراد نگبت۔ واجہ ما شمارا وتی دیوانا وشات گوشیں، شمئے منتا گریں۔ باز منت وار کہ شما مارا وہد دات و وتی چاروکانی واسطہ اتکے، وتی گرانبھائیں دانکا شنگ و تالان کنے۔ دانش صاحب، تو مارا بوش کسے ای چتو تئی ذہن ءَ اتکا کہ ما اے ٹائپیں یک فلمے جوڑ بکناں اور تئی گمان ءَ بیتا کہ اے فلم ما تیار کنیں، اے فلم دنیا توکا انچو چلی، انچو چارگ بی؟ درستانی پیسر ما شما درستانی منتوار، پورے ٹیم ءِ منتوار کہ شما مئے خیال ءَ جیسے درشان کنگ ءِ واسطہ انٹرویو کنگ ءَ۔ دومی گپ شمئے سوال ات کہ مئے ذہن ءِ توکا بیتا کہ فلم انچو ہٹ بیت، بالکل اناں، مئے ذہن ءِ توکا ہچ نہ بیتا، پرچہ کہ ایشی پیسرا ما فلم بنائینگ ءَ بیتگیں، منی فلم بیتا شیخ چلی، ایشی پیسرا خاکانی سرا فلم بنائینگ ءَ بیتگیں۔ تو ایک روٹین ءِ مطابق کہ است مارا شوق بیتا کہ یار ما بہ بنائیں، یک خاکہ والا فلم بنائیں، یہ بنائیں، گیت مالا بنائیں کہ یہ چیز۔ تو انچو ہمے نمونے ایک روٹین والا ایک حساب ءِ توکا ما چو شیخ چلی بنائے تھے، پدا شیخ چلی سے رند پدا ذہن ءِ توکا اتک کہ یار دبئی کسے نہ بی، وقارے آئیڈیا بیتا، وقارے ذہن ءِ توکا بیتا، ہما مختصر خاکہ ہے۔ ہو۔ وقارے ذہن ءِ توکا بیتا۔ تو آ پدا ما وتی تحریری آپشن تو آرتے یا باقاعدہ اسکرپٹ بنائے، اسکرپٹ بنائے، پدا بنائنا شروع کو۔ بنائنا شروع کو، چی مصیبت توکا بنائے تھے، شکیل کو شتر زانتے۔ منی آ ٹائم ءَ شکیل بھی منی اسسٹنٹ بیتا۔ و انی کہ من بنائنے کہ 2025 30 سال ءَ چہ رند۔ پدا بھی شکیل منی اسسٹنٹ ہے۔ اور وقار وتی مین کریکٹر کنگ ءَ، ہیرو کریکٹر، ساگر وتی کریکٹر کنگ ءَ، وقار پتے کریکٹر کنگ ءَ۔ تو باقی من بھی ہما کریکٹر کنگ ءَ۔ لیکن چے مصیبت، چے چے نہ چے، مطلب منی ذہن ءِ توکا نہ بیتا کہ فلم انچو پاپولر بیت۔ جی۔ اور ما ہما ٹائم ءَ ایڈیٹنگ ءَ نشتہ بیتگیں، شکیل ءَ خبر ہے، ما ایڈیٹنگ ءَ نشتگیں، گڑا یک کمرہ بیتا، کمرہ تو دروازہ پچ بیتا، ما ایڈیٹنگ کنگ ءَ بیتگیں۔ گڑا مردم یکے گوستا شتا چائے گرگا یا نانے گرگا شتا۔ شتا یک بری چارتگی پدا رندا گوستا واپس شتا۔ پدا نیم گھنٹہ چلا انگا ہما سین ما ایڈٹ کنگے نا۔ تو مردم مارا چی شی؟ اے فلم کدی ہلی شما نیم گھنٹہ بھی یکے سین ما سر جنگا۔ وی سی آر گوں ایڈیٹنگ، وی سی آر گوں ایڈیٹنگ۔ وی سی آر گوں ایڈیٹنگ، ظاہر ہے یکے سین ما لگتگے نا۔ جی۔ نیم گھنٹہ گوستا ما یکے سین بہ گئے۔ نو مردم وت بیزار ہوشی، ما شتگوں نان گتا ارتا انگت شو ہما سین ما لگے۔ تو منی وتی دل کمو چو، کمو پرشت، مگو یار، مردم اے جگہ اے گوشگے کہ یار اے فلم ہلی، بارے نہیں ہلی۔ نو منی وتی بھی ذہن ءَ اے کو کہ یار مشکل ہے اے فلم بھی ہلی۔ لیکن ایشی کہ پدا بھی ما وتی جہد جاری کو، مگو چلو، کنے چارے بارے اللہ مالک ہے۔ پدا ما یک دگہ، جب فلم کمپلیٹ بوت، ایڈٹ بوت، تیار بوت، ما درو بنائیں۔ پدا یک سینئر مردمے، مطلب منی استاد مردمے، ماہیہ پیجاز، ماہیہ پیجاز من شی تو باز شرف فلم بنا، باز بہترین فلم۔ وہ فلم ہلی، یار باز ہلی شی۔ تو پوچھا، ما حیران بوتا نا، ما یار، منی ذہن تو نہیں کہ فلم ہلی انچو۔ یہ نا، تو اسے ریلیز بکن بچارا۔ اور ما واقعی ریلیز کو، ریلیز کو تو یک ماہ توکا جو ہے ما رزلٹ ما دیما تو بھی فلم جو ہے ہوتا ہے کہ بس باہر نبی 10۔ ہاں۔ آؤ بھائی 10 و 10 کیبل والا بیتگا زمانے ءَ ہما وی سی آر داتگے کرایہ سرا، ٹی وی داتگے کرایہ سرا، کیسٹ داتگے کرایہ سرا، مردم شتا کرایہ سرا وی سی آر آڑتا، ٹی وی آڑتا، کیسٹ آڑتا، دبئی کسے نہ بچار دے۔ کیبل والے انچو تنگ کتگ کہ کیبل والے آخری بیزار تو ایشی بار 10 بار بندے ایشی بار بار کہا، دبئی کسے نہ بچار، دبئی کسے چی ہے، دبئی کسے نہ بچار۔ دبئی کسے نہ بی، دبئی کسے نہ بی تو کسے انچے سبجیکٹ ہے بیتا۔ او، جی، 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 ما دانش گنا گپتے ہیں، وقار بلوچ۔ وقار، تو کہ اے ٹائم کاسٹ بیتگے دبئی کسے نہ بیا۔ تو چو زانتا تو چونی سبجیکٹ یا کار کنگے؟ سجل دی پیش ہبر ایشی کہ اے واقعہ حقیقت بیتگا۔ واقعہ۔ مردم لانچ سرا شتگا، پدا لاتے مرتا، لاتے بچتگا، میں میتگا چیزیں بچک بچتا۔ اچھا، یہ حقیقت ہے کہ حقیقت ہے، واقعہ بیتا۔ یہ حقیقت واقعہ بیتا۔ اور چیزیں بچک بچتگا۔ ہاں، ہاں۔ بڑا چیزیں بچتگا، سمجھ میں آنے کہ نشتگا، جست کتگا بھی تو چپے مطلب کہ بچتگے چی بیتگ، شو بکر سی مذاق مکنت یار۔ چائے وارنت من سنگت بیتگاں۔ ہاں، ہاں۔ چائے وارنت نشتگیں، گشی ما چو بیتگیں، لانچ سرا مر برتگے، مر چیرا مانے کتا، ما وتی، مطلب ما لانچ چیف شنتے جالا، ہاں، مان کتا جالا۔ جالا۔ پر اندر ما وتی پدا ما لون ٹوشک بیتگاں، مارا ورگ نہ داتگ، ہما حساب بیتگ، گڑا ما اے لکھان کتا۔ اچھا۔ ریٹر زبردست۔ ریٹر موت سر۔ ریئلسٹک۔ اے ما لکھان کتا، دگہ دو سے کت بچکاں لکھان کتا، پتہ رندا مندا دلتا، دگہ چیزیں کمی بھی شتو کا۔ ہاں۔ دگہ ہما جو ہما، کیا چیز انت ہما یار، لیاری ہے، مطلب جو موجودہ حالات بیتے ہیں، اے موضوع پدا ما لکھتا ہوں، بنائیں تا تیار کو، مکمل کو، اسکرپٹ میں تیار کو، اس کے لکھا چے بعد پدا یوسف جان مرحوم اللہ جنت نصیب اور آئی ابن کوآپریٹ کو، آئی کا مطلب اسکرپٹ شر بنے۔ یاد ہے نا؟ اسکرپٹ آئی شر بنے کمو۔ پدا یار تے منا داتے نہیں، من محتاج کہے بھی دینے بنانے کے واسطہ۔ اچھا۔ اچھا، ہما ٹائم کیمرہ مین ہمینچو بیتگاں، ڈائریکٹر ہمینچو بیتگاں، درستانی کرا برتاں، مگر اے فلم مثلاً لکھتا چو بچارتے، اے باز شر ہے نا، بچار، چارتگ۔ اچھا، اسٹوری تو درگیتکا؟ جی۔ دیمترا برتا پدا کسے واجہ دانش صاحب تو بچار روگیں لین نا۔ نی اسکرپٹ من لکھ کے تیار کو، منی ذہن نہ کہ دانش نیمگا روگا۔ نی دگہ پیسرا بچتا میں جو ڈائریکٹر وغیرہ استم آئینی کرا، او دو روچ وقت بعد چارانی، اچھا پروگرام چارتے دو روچ بعد پدا من شلو کو مگر چون اسکرپٹ۔ اسکرپٹ شر یار، بس تو کچو مجو یہ تو کتنا، یہ کم شر نہ لکھتا، ایشی کم شر کنے گڑا پدا بیاری بدے، برتگ داتگ منا۔ اچھا۔ اصل مسئلہ چیز ہے، خبر تک وقار چکو ہیرو ہے۔ اچھا۔ باہر کے ہیرو، ہیرو رنگ گول نے بلے بس ہیرو ہے نا۔ نہیں ایسا نا، مطلب دل تو خبر چیز بتا اللہ سن ہوتے عزت بدنتے۔ ادا برتا، ہائی کر، ہائی برتا، میں دانش پدا گڑا مگو، دانش بھائی یار، منی کر چیز دی ہستے، دانش خبر بھی تک چیز دی، دانش من پدا فون کا، ہے نا کہ، منی کرا کہتے، من کشی، یار، ہما اسکرپٹ کرا ایر یک مردمے اتکا، اے فلم ءَ بنانگ لوٹی نا۔ مگر ما اشانی کرا برتا ہے، کیمرہ مین بوتے تو نہ بناتا، وڑے چون نہیں بناتی۔ وڑا مشتی بھائی، دانش منا بو مردم کرا پدا ہمشے شروع کت۔ فلم شروع کت بنانگ، شوٹنگ موٹنگ نیم فلم میں بارگا پدا، دانش یاد ہے نا، نیم فلم بارگا پدا ہی دیما کس نے ات نا، خرچے نا۔ او، خرچے۔ اچھا، آ ٹائم اللہ شکر ہے، میں ٹائم جن سرانے سارا گانا درتا، کجام درتا پیسرا نا، ہمشے دوران نا۔ او۔ ہاں، وہی گڑا شروع بیتا، وڑے مردم مارا پجا ارت مارا نا، کہ جن سرانے سارا وجہ سے لانچ بھی فری، دگہ چیز بھی فری، بعد چیز سمجھو فری بیتا اب میں۔ تو سوزوکی بیتا جو شتگ ات، شوٹنگ۔ ہاں۔ سوزوکی انچی نہیں بیتا، دکا سرا بیتا۔ ہاں، نہیں۔ دکا داتا نو اسٹارٹ بیتا۔ نہیں، گوشدار۔ نہیں، فلم دوستی ہیرے۔ نہیں، میرے نہیں چمکن دانش بھائی۔ نہیں، شپا فنکشن کتا ما، ہمیں پیسہ زرتگا۔ ادھر سے شوٹنگ آ۔ شوٹنگ اشتگ۔ ہاں، شوٹنگ اشتگ۔ پدا رندا مکمل فلم تیار کو نا۔ وی دانش کو، دانش یار فلم مکمل بھی نہیں، چون کن، دئے کیا دئے، دکان برا کس نہ دیرگا۔ لاتے کر رہا ہوں سی۔ ارے انگے فلم نہ تو دونوں نے آتے بازار فلم نہیں جانا، لکڑی وہی بارہ کے نا۔ پدا ما ہفتے کے ماندان چنی کیا بدانے۔ پدا کئی ما بر کو دان تو۔ کرن، کرن آٹے میں چھ نام تھے۔ ٹائم ویڈیو والے۔ ٹائم ہے نا، آؤ غلام قادر۔ ٹائم ویڈیو، آؤ، آئی ما بر کو تو۔ گڑا ہمشی ابر بر 6000، 70,000۔ باکو۔ من 1000 روپیہ ملے۔ خوش، خوش پیسہ نہ ملے تا، بڑا اللہ تا ملے۔ برو بیا، کئی کیس بکا بھئی، شش ہفتے تر بدے جلدی۔ علت واری سر ہمارا پتا پیسہ 1000 روپیہ خوش بھی تو باکر کا نہیں ہوا نشتے۔ نشتے ہوا ابھی فلم ریلیز پتا نہ تمام۔ دفتر چالو کو، دفتر تھا پبلک جمع مزہ بھی۔ پتا اکبر رپورٹر اتکا تھا، پتا ہے نا ماشاءاللہ چار چی فلم یار شر رہے۔ بس ہمیں چکا چی، بس اللہ پاک نے میں دو ٹیم من اللہ پاک نام دا عزت ہے۔ لیکن انی جو کوئی بھی فلم بنا گیا نا، میں فلم نی ڈائیلاگ ابر رواق نند پاد لازم تو نقل مان۔ نہ، آ یک زمانگے انچی بیتا کہ آئین تو آ اگدو کسے فلم بنائینگے یک انچیں جنونے میں آرٹسٹاں گون بیتا کہ آرٹسٹاں کسے چچو قربانی داتا، وتی لوگانی کسے چیز باکتگاں فلم بنائینتا۔ ہچ کسی کرا کسی تاون گون نہ بیتا، کسی کسے مرچی باندا کسے اگر یک اسٹوری بنینے تو آ پال پال ہمیں کارا کنتے یا پھر رو پروڈیوسری پٹی۔ پروڈیوسر چی رند اگر ملی تو ٹھیک ہے، نہ ملی رو پیچھے تے ایر کنتے دراز تو کا کپتا۔ بلے آ ٹائم کسے مردماں کوشش کتا کہ وتی جیبا چی خرچہ کتا فلم بنائینتا تو۔ وتی جیبا چی ما کوشش ہمیں کتا کہ میں وتی ما شپا فنکشن کتا، انچو وقارا کے گوش شپا فنکشن کتا، ما ہفتہ شپا فنکشن بیتے، آ تو روچ ما شوٹنگ کتا۔ ہمیں فنکشن پیسہ شوٹنگ کتا۔ فنکشن ما وت نہ درتا۔ ما زندگی نہ درتا، ما خالی فنکشن اور بیتگیں۔ 500 چے ملتا، 500 منا ملتا۔ 500 باہر نہیں بھائی، آ ٹائم نا۔ کہیں تیلی ہم تو لوگا برے۔ شیرو پوڑی برے، پکان برے تو لوگا برے نا۔ 500 باہر بیتا۔ جنون بیتا، ایک شوق بیتا، مارا کنگی ہے۔ مارا کنگی ہے۔ مطلب اس کہ مارا پروڈیوسر بھی ضرورت نہ بیتا، مارا ایک چیز ضرورت نہ بیتا، بس مارا کنگی یار، اے یک شوق ہے نا۔ یک شوق بیتا، جنون بیتا۔ بس ہمیں شوق، ہمیں جذبہ، ہمشی کہ ایسے مارا دیما آرتا۔ ایشیا تانا ترا دیما نیارتا، اے جذبہ جنون کے بیتا، اے جذبہ جنون کہ استیں بلوچی زبان انچو کتا کہ فلم بلوچی زبان انچو کتا کہ آرتا سر کتا، نوکیں نسل دستا داتا، نوکیں نسل دستا کہ استیں اے کماش داتا۔ اے کماش کسے آ ٹائم ورنا بیت، گڑا ایشی کار کتا بیتا، دبئی کسی نہ بیت، تو ساگر صدیق صاحب، تو یہ وڑ کریکٹر کے کنگا ہے۔ کمال کریکٹر بیتا، کمال کریکٹر بیتا۔ یکے ویسے کہ تئی وہ اکار میچنگ بیتا، پیسے کسے۔ پہ تو چک میچ بیتا، کلر میچنگ بیتا۔ کہ پہ تو چک یک رنگ زانگ بیتا کہ واقعی بھی وقار پتے، گڑا وقار پتے۔ سر، ایک کریکٹر جو ہے نا، دانش صاحب آدمی۔ دانش صاحب۔ چیا کہ منارا کریکٹر بھی خبر نہ بیتا، منی کریکٹر چی ہے۔ اچھا۔ یقیناً نہ فلم میں آؤٹ لائن جو منارا خبر بیتا، ہاں۔ یہ بھی منارا گوش معلوم نہ بیتا۔ صرف سرسری بیتا کہ دبئی گزے نہ بھی ہیں، تئی دانش صاحب کو تئی والد صاحب ءِ کریکٹر ایں، چوک تئی وقار ایں، شکیل ایں نا، لیکن ذہن آ ٹائما نہ تا۔ جب انچو پہلا شوٹ بیت، اودا چہ کمو جیسا ردم بڑھت کہ واقعی یار، اے منی کریکٹر ایں، بردباری کریکٹر ایں۔ پدا منا اے بھی خبر نہیں کہ رندا منی ہوں اچھی اشر بھی۔ منا را ہچ خبر نہیں تھا۔ چلتے چلتے، اچھا، منا را ایشی کا ترستا نا۔ چے یہ انچے جملہ بیچا ایشی گوشتا نا، گڑا ما اپسیٹ دیتا کو۔ نی منا را کندگ روکگ نہ بیتا۔ شوٹنگ ہوئی نا، ایشی ما گوشتا دانش، مگا دانش، ما ہمچو تک بک بک کنگا، بلی گوشی۔ ہرچی ما گوشاں، بلی گوشاں نا، تو رندا تو کٹ بکن، نی انچے ہبر بیتگا، تو سے ڈائریکٹ نا، سین ہما اشترے گا۔ یک ہبر ہچ نہیں۔ انچو دنا شعلے تو کا نہ گوشی۔ سلمان خان گوشی، مطلب، ابھی شعلے جچو کامیاب بیتا، یہ بیتا گوشی۔ گوشی، من وت بھی خبر نہیں، صرف اتبر ہمیں خبر ہے نا، کتنے آدمی تھے۔ ایشی تی فلم بھائی والے تو پسند کو تو من یکے ڈالے۔ پسند کو تا۔ گوشی، عام طور مردم گوشت کنا تے نا، مطلب، کتنے آدمی تھے، اہمیت نبی ایشی۔ آئی انداز گوشگے جو بیتا، امجد خان ہے، مطلب، ترتیب سرا بیتا، تو یہ بھی ابھی ہمیں نمنا کو تا۔ ما سوچتا کہ ابر ہما اشترے گے۔ بس، سیڑتا۔ کجا ما داری بھی رہیا۔ یہ ڈائریکٹر دانش پریشان ہے، دیکھے کماشی مارا گونی بیتا، ماسٹر صمد شیخ۔ یہ سجے افسر کہ بھائی، آئے سین چیا نہ لیا گئے۔ اچھا۔ یہ ہما اشترے ذکر کا نا، ابا، ابا ہما اشترے گی۔ منا انڈر گراؤنڈ خبر نہیں تھا اسٹوری ہے نا۔ نہیں، ما کندا، نہیں، ما کندا، یہ بھی بریک سن بیتے۔ ریٹیک دے گی، نہیں مارا ابا، نہیں، دوبارہ بھائی ریڈی۔ پدا مشکل ءِ سرا دانش صاحب ءَ چارت، یار، اے کار بئیگی نہ۔ نی آئی ءَ گو، یا ساگر ءِ سین علیحدہ زور، وقار ءِ ڈائلاگ علیحدہ زور۔ ہاں؟ پدا میں ایڈٹ کر۔ ساگر ءِ سین زورتا، پدا ساگر ڈنا کشتا، پدا کہ منی دیما بی تو منا کندگ کے، اے تسلی ءِ سرا گپ جا نا، ابا، ابا رما اشترے گی۔ منی ذہن ءَ اشترا چے کو دا یار۔ اشترے نامہ کری منا کندگ کے۔ نوکے دبئی کسے کا ماتی گونی، ماتی بھی گونی۔ ہاں، ایسی یار۔ واہ، واہ، واہ۔ اے ترقی بھی طرف سے فائدے۔ فائدے مل رہے۔ لیکن نا، نوکے چکانی ماتی بھی آئی یہ سچی اسکرپٹ اردو ہے تو کہ مزنے گپ ہے شی۔ اچھا۔ جی ہو۔ جلدی کہتا۔ اے ما ہمیں سر کو، یعنی تو کلر کمبینیشن گپ کو نا، کہ دوئیں کلر کمبینیشن یکی۔ لیکن ایشی جدا ہے نا۔ تو ما یہ فلم میں تو یہ رکھتا کہ ایشی پیسرے جنین چی یہ چکے، دومی جن اتکا ہی۔ دومی جن چک کشی نا۔ اے سوتے نا برات دومی۔ ہما یہ بھی ایک کامیڈی، یہ بھی ایک شوق ہے جی، بہترین چیز بہ گئے، کیسے کلر کمبینیشن کم سے کم تو جوڑ کوتا، کیسے شکیل ہے مات اتکا۔ بلے سر، فیمیل بھی باز مزہ اتکا۔ مزہ اتکا۔ ہاں، جی سی، ما گوشاں نا، ما چوچو نا، ما چی؟ میں تیری ماں ہوں، مگر نہیں تو میرا ماتو ہو۔ یہ ماتو کیا ہے؟ آگے دل مانے کہ دل فلم میں زبردست ہے، بہترین، باز بہترین، باز زبردست ہے۔ برل کیسے ہما کہ چھوٹو بیتا فلم توکا نگبات۔ ہما گونڈو کہ بیتا، آئی را لاسٹ سین کیسے چچو خوبصورت مردم گریتا وہ گریوائتا۔ ایشے مرچی ہمیں چھوٹو بیچار کے چرنگے۔ 30 سال رند کیسے نگبات ما جوز کنے نگبات۔ تو آ ٹائم کیسے باریں حادثاتی سلیکٹ بیتگے، نہ بیتگے، مرچی تو کیسے قوم یک بلائیں آرٹسٹ یہ ترا گمان بیتگ کہ من دبئی نبی، دبئی کسی نبی چی رند پلما واقعی ہمیں لائن توکا رواں۔ اچھا، شیت کو بھی کریڈٹ درو جن سرانے سارا جن سرانے۔ جو گانے، یہ بھی کریڈٹ درو ہم۔ یہ اختر چنال گانے منی نہ، نہ، وقار آواز۔ نہ، نہ، وقار آواز بلے۔ ہاں، یہ میلوڈی بتا۔ دانا پہ دانا۔ دانا پہ دانا جی۔ کوئٹہ اسٹوڈیو توکا کوئی مطلب، کلپ توکا جتا بیتا۔ ہاں۔ یہ کیسٹ بھی نستا کپی، یہ ٹائم مشہور نہ۔ مشہور نہ، ہاں۔ دانا پہ دانا گندے سک باز مشہور تھا۔ جی، شکیل صاحب تو گپے تھے۔ تو ما، من سنگت سیر یا، گڑا ہمیں جو پروڈیوسر ہے برات، او کیمرہ مین بیتے۔ ما ہمیں ایٹما کنگو من جن سرانے ما سارا۔ گڑا من چاری چو من توار کنتے من اوشی یار، میں ایک فلمے بنگے دبی کسی نبی۔ اس کو وقار بلوچ، دانش بلوچ، دیگه بازی فنکار گونے۔ تو اودا میں دیمے جمعہ، آٹما جمعہ چھٹی ہے نا؟ دیمے جمعہ میں ہما ٹریول ایجنسی شوٹنگ ہے، تو اودا بیا۔ نو یمانی وقار بھائی برکیا سرا کا اودا پتریت تے۔ یہ ہما ٹریول ایجنسی ہے۔ اچھا، پدا اتفاق ہے، سہ روچے بعد، اودا نو شوٹ کن پر، سہ روچے بعد دانش بھائی لوگ دپا کہتے۔ ٹک، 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 ہاں۔ ارے یار شکیل، بریک امو، مشتے ہوٹل ہے، اسکرپٹ ہی گو، دبی کسی نبی، شہر میں فلمیں بنے، دبی کسی نبی۔ منی گوشا جا مگر اے، من آیا بھی گوشتا، اے بھی کہانی چی؟ یار، وقار بھائی ہیرو ہے، تو یہ کسترے برات ہے۔ اور ترا بلوچی وانگ کئے؟ من کوشش کناں، شی اسکرپٹ بچار، ما کمو چو ونت، شرے شرے، تو منی اسسٹنٹ ہے۔ ما پریشان نو، اسسٹنٹ چی ہے نا؟ یہ اسسٹنٹ چی ہے بلے؟ چلو بھائی، یہ سلسلہ شروع بوت۔ پدا میں ہمیں پہ ہم کار اسٹارٹ بوتا۔ انچو کہ وقار بھائی کو مارا سوزوکی گون تا۔ سوزوکی بوتا سوزوکی ہے، لیکن آئیے تو کا مان بوتا 125 انجن ہے۔ من نوکے لینا چے دھکا داتا، تقریباً منی کلا 12 نمبر گلی چے تاکہ چیل چوک تک۔ شما ریڈی ہے زورتے سامان چکا داتا، دھکا دیا نا۔ یہ دھکا نوشی اسٹارٹ بوتا اور کئی گیلن آپ مان کوتا شیتو کا۔ من ملیر تک رستگے، ان کے 10، 12 خالی گیلن آپ مان کوتا شیتو کا۔ چہ گرم گتا، بار بار گرم گتا نا، لشکری مردم ما بوتگے۔ تو یہ ماشاءاللہ، ما حقیقت ہے تو جو سر دانش بھائی ہے، وقار بھائی، ان سوال کو کہ یار، یہ فلم کے چچو علی، میں گمان نہ بوتا۔ ما یقین کنے، ما بس ہمیں گوشتا کہ یار بس یک ما بلوچی فلم کار کنگ ءَ، بس از معمول انچو کہ شیخ چلی التا یا مکندے التا یا دگہ فلم التا، ہمیں پہ ملیتے ایک چین تھے۔ لیکن پدا جب ما گلی گلی ءَ فلم ریلیز بوتا، یقین کنے، ایشی یک ڈفرنٹ یک پدا میوزکے بوتا اے فلم ءَ۔ مردمانی سوچ ءَ بھی درد کہ یک بلوچی تا فلم انچو بچلے۔ ایکچولی۔ اور ہرچ گلی ءَ چہ وہدے ما گوستگ اوں، اے میوزک لگے تو مجھے دبے کسی نے بھی چالو۔ یعنی آئیے میوزک بھی بالکل یک الگ ہی میوزک بوتا۔ آغا قادر صاحب ہم آئیے میوزک ترتیب داتگ آ ٹائم ءَ۔ صحیح نا؟ الگ کسانی کی بورڈ ہی ہے گونا۔ لیکن آ میوزک بھی پدا فلم ءَ گونا انچو ہٹ چوچے کہ میوزک بھی بلا دکل استے۔ نا؟ اور ہمیں پہ پدا کہ بقول تئیگا جنون جو میں بوتا نا، تو گونا مردم والا ٹی وی با کتا، کار کتا فلم ءِ واسطہ۔ ما صبح ہفتہ پاد اتکوں، سائیکل من گون تشتوں، دانش بھائی دروازے دپا ٹک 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 ٹک۔ ہاں دانش بھائی، ماتا اشتا، بیٹا سو بھی اتکا پکشنا چے، پادی کا شوٹنگ ہے۔ پس ساگر صاحب ءِ کرا شتوں، وقار بھائی، پدا سائیکل آرتا لوگا۔ پدا شتوں وحید ءِ کرا، وحید پاد کتا کیمرہ مین، ارے بھائی پادا۔ ٹھیک ہے نا، آپ آیا تھا، نو من نشتوں کو فٹ پاتھ ءِ سرا۔ نو چکا بھائی دانش بھائی پیدا کے، ساگر پیدا کے، وقار بھائی پیدا کے، دگہ آرٹسٹ پیدا کا۔ اے مطلب، اے میں گنوکی تو شے بگو، یا میں جنون تو بگو۔ انسان بھی بڑا جنون ہے حد تک، پر ٹائم بھی داتا۔ ٹائم داتا، یک جنونی بیتا۔ یک ذمہ داری بیتا۔ ہاں، ہاں۔ بھئی ترا اے کار کنگی یا اے کار کنگی۔ ما وت سامان ڈیکوریٹ بیتگا، ہاں۔ شوٹنگ کوبگا یا سلیم گول سے، منا، دگرا، بہت شنا محنت کتا۔ محنت کتا بیتا۔ ہاں۔ یہ بڑا عجیب گپے کہ ٹائم ویڈیو والے بڑا نکرائی سرا ریلیز کتا۔ یار، ہمیں سائے فلم ما، ہمیں امیتابھ اے بیان بڑا مشہور فلم ہے۔ ہاں۔ یار، یک فلم دگہ بش کپتا، ایشی رندا برے اللہ چھ دلا تا۔ فلم ما ریلیز کا، یہ مقابلے کلی نمبر، کلی نمبر 1۔ کلی نمبر 1 نا۔ سر، بزنس ہے، ببخش۔ بزنس ہے حساب چے دبئی کسی نبیا یک ماہ توکا، اے من نہ گوشگوں، اے حاجی غلام قادر، صمد، اودا نصیر، اودا بوتگاں، چونائی مئے رشتہ داری بھی استے آنے گونا۔ اوشی 8 لکھ روپیہ ما بزنس کتا۔ یک ماہی۔ ہما دور ہے، یک ماہی توکا شنا 8 لکھ روپیہ۔ مارا فلم چچو داتگا 6000 بارے 7000۔ کیسٹ، کیسٹ 100 روپیہ بار دیتا نا۔ 100 روپیہ بار۔ ابھی کتنے دیتے؟ 150 بار۔ اور یہ کرایہ بھی بیتا دکاندار ہے، مجھے واپا بھائی 3 گھنٹہ جرم دیار جیا۔ یہ گراہک دے کے نشتگا۔ زبردست۔ یہ واسطہ ایڈوانس تک کتگے۔ ہاں۔ وی سی آر گونا یہ فلم جو ہستے ما ہاں۔ اللہ تعالیٰ عزت دے۔ ما شتے فلم ریلیز کرنے کا ٹائم والا ویڈیو کرا، بڑا ٹائم ویڈیو منا چیزی۔ یار، گوئندے فلم پیدا کے کلی نمبر 1، یار، تئی فلم کئے چاری یار؟ گوئندے فلم، گوئندے چارا، شاہ رخ خان آٹی من گوئندے چارا، امیتابھ بچن چارا۔ تو آڑتا یہ بلوچی فلم کئے چاری؟ خدا واسطہ من انچو محنت کتا، تو کم سے کم ریلیز تو بکنی۔ شہر گڑا کلی نمبر 1 ریلیز بھی رندا گڑا ریلیز کنی۔ گڑا بر چی قدرت ہے یہ دلا دات کہ کلی نمبر 1 کو میں ریلیز کو۔ کلی نمبر 1۔ فلم جو در 15 سال بعد یک انڈیا فلم بھی اتکا وجود۔ ہاں۔ آئی تو کا بھی نانا پاٹیکر سین تو دبئی کسی میں نقل ہیں۔ اچھا۔ ہاں، 15 سال بعد پتہ فلم اتکا۔ اچھا۔ مطلب کم متر انچو محسوس پورا ہما چیا کہ ایو تو کرے ما روگا دبئی، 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 آیو تو کہ انچو روگا۔ آنا پٹ کر مردم چہ ناٹک کرتا ہے، کام نہیں کرتا، چار تو روگا نا۔ پدا رندا سیدھا مارا دریا دور دے نا، پدا یہ ڈائریکٹ دوستے پولیس والے سے گرے، پولیس والے گرنتے پہ تھانے برنتے نا، تو خودکشی کرنا اسٹیشن نا، مت ڈوبتے سورج کو بچانے دار دا۔ اچھا۔ یعنی تو لنکا تو جو پورا مل لگا یہ گمانا۔ اچھا۔ انو ویڈیو تو بنا رہے ہیں کہ بچے ٹک ٹاک بنانے لگے تو ابے جو تو وہاں پہ تو جو چن ورگے گرگے ٹانگ ورگے۔ ٹانگ ورگے۔ کبک میں دگرے ٹانگ بھی 30 سال پیسری کی کیسے شے؟ او انو ٹک ٹاک تو بنانے لگے۔ ٹک ٹاک بنانے۔ ہمیں چیز بنانے لگے۔ ٹک ٹاک بنانے لگے۔ بھائی کسی نبی تو کا دگہ کریکٹر مئے علاقہ مکران سک باز مشہور بیتا۔ تو مردم کسانی چک کے وادی ویڈیو سینٹر شتگا تو آیاں زانے گوشتا کسے، اگدا پہلے وی سی آر کیسٹ بیتگا، کیسٹ والے گوشتے کسے، وقار اشتر۔ وقار اشتر فلم بدے۔ ہاں۔ وقار اشتر کسے سک باز مشہور بیتا۔ اشتر والا فلم بدے۔ اشتر والا فلم بیتا۔ اشتر والا فلم۔ ما زیر کسان کے بریک ہے، بریک اچی رند پدا حاضر بے انشاءاللہ تک باقاعدہ کسے دیم طرف دی پروگرام بارے۔ Welcome back. شرمندے ما دیمتر رویں، وتی دیوان دیمتر بریں، ما دانش جان گونو گپ جنیں۔ چو کہ ما شمارا گوشگ لوٹگ ءَ کہ اے فلم کہ بنت دبئی کسی نبی، ما شمئے ذہن ءَ دئیگ لوٹاں کہ مرچی کچی 30 سال کہ دانش صاحب گپ جنگ ءَ، 30 سال پیسر کہ استیں اے سبجیکٹ ءِ سرا کار بیتا۔ حقیقت ایشے کہ اے یکدم حساسیں سبجیکٹے۔ دنیا ءِ تہا چنچو این جی اوز اے سبجیکٹ ءِ سرا کار کنگ ءَ، چنچو گورنمنٹ اے سبجیکٹ ءِ سرا کار کنگ ءَ، پبلک اسمگلنگ۔ او پبلک اسمگلنگ ءِ سرا چنچو فلم تیار بیتا، بلے درائیں فلم دبئی کسی نبی ءَ چی رند تیار بیتگاں۔ نیٹ ءَ سرچ بکنے چہ چکا فلم کسے دبئی کسی نبی ءَ چی رند بنتگ پبلک اسمگلنگ ءِ سرا۔ دانش صاحب، اے پبلک اسمگلنگ ءِ سرا یہ حساسیں کہ ایک سبجیکٹ ٹاپک ءِ سرا۔ سبجیکٹ بیتا۔ اے 1977 ءَ ہاں، ہاں۔ بھٹو صاحب ءِ زمانہ بیتا، ہما زمانہ ءَ اے واقعہ پیش اتکگ بیتا۔ اے اچھا۔ ریئل واقعہ۔ ریئل واقعہ۔ واقعہ کہ پیش اتکگ بیتا، گڑا اخبارانی توکا باز ایشی ہما اتکگ بیتا۔ آ زمانہ ہاں۔ اخبار بیتگ۔ تو اخبارانی توکا اتکگ بیتا، گڑا وقار ہما اخبار چارتگ۔ اچھا۔ ہما چی متاثر بیتا، وقار ہمیں اے واقعہ بارہ چیزے لکھتا۔ زبردست۔ گڑا اے لکھتے، گڑا جو ما پکچرائز کنگا لگتے، ظاہر ہے مارا بھی انچو تکلیف، مطلب، ما لانچانی سرا روگ، یا آنی سرا پکچرائز کنگ، گانا پکچرائز کنگ، سین پکچرائز کنگ، تو مئے واسطہ ایک باز مزنیں مسئلہ بیتا۔ بلاہیں مسئلہ۔ دومی مسئلہ ایشی کہ مارا جو سے چیز مردم دور دے گی ہیں جالا۔ نو آ بھی جو سے ما ڈپلیکیٹ استعمال کرتگاں۔ اچھا۔ تو دور دے گے واسطہ۔ اوہو۔ تو بہرحال آ زمانہ میں اگر ڈرون ورون نہ بیتگا، اگر ما ڈرون لیتے گے تا۔ خیر، اے زمانہ سن ٹیکنیکل دور ہے ہاں۔ اور جدید زمانے، یہ جدید زمانے تو کا ظاہر ہے ما ڈرون بھی یوز کریں انشاءاللہ۔ درائیں چیز استعمال بیان۔ اے جدید دور ہے کہ ما گپا رویں۔ پدا تی ذہن ءَ اتکا کہ اسے دبئی کسی نبی کہ انچو چلتا، پدا ما ایشی ءَ را نوکیں ورژن ءَ، نوکیں کیمرہ ءَ، نوکیں ٹیکنالوجی ہمراہی ءَ جوڑ بکنے۔ اے چیز ءِ بارے ءَ تو مارا کمو سرپدی دات کنے۔ انشاءاللہ ما ایشی ءَ جوڑ کنگ ءَ اور ما 80% کار کمپلیٹ بیتا، باقی 20% کار باقی است۔ انشاءاللہ منا امید ہے، پرچہ کہ نو ہما زمانے فلم بیتا 95 ءَ، آ ہما ٹائم گونڈو بیتگاں، نو جوان بنتگاں۔ جوان بنتگاں۔ بلکہ پیر بیتگاں، مئی پہ مہنگا۔ اچھا، نو نوکیں جنریشن کے پیدا کے، جی ہو۔ آئے نا اے فلم نہ چارتا۔ نہ چارتا، جی آئے ہو۔ نہ چارتا۔ اے نوکیں ورژن بنانے کا مقصد ہمیشہ کہ نوکیں جنریشن پیدا کی۔ ہاں، ہاں۔ آ اے فلم چاری تے تو آ متاثر بیتے، اے فلم بالکل، ظاہر، ظاہر بالکل، بالکل۔ آئے نا دوست بیتے۔ اچھو پیسر جنریشن دوست بیتا، اچھو انو کی جنریشن بھی دوست بیتا۔ بالکل۔ میں محنت بھی ہما پہ، میں کار بھی ہما پہ، اور انو ما کمو چینج بھی کتا کمو بس۔ اچھا۔ فیمیل کریکٹر بھی ما کتگا، دگہ لاتی چنجے آرتگا۔ اسٹوری ہما دبئی کسی نبی۔ اسٹوری ہما۔ وی لاتے مردم کیسے میں 95 ہمارا گون بیتگا، آ دنیا چو شتگا، آئینی جگہ پر دگہ مردم استعمال کتا۔ اور لاتے مردم ادا نیا، ہاں۔ ڈنے ملک ہیں، تو آئینی جگہ دگہ مردم استعمال کتا۔ بعضی چینجنگ لاتے ہستاں، تو آ بھی کتگا وتی حساب تو۔ بلے شاہنواز، ما سر ببخش یک گپے کناں۔ اے کہ ری بیگ ءَ دوبارہ نیو ورژن ءِ توکا، بلے درائیں کریڈٹ ءَ ما سر حبیب حسن ءَ دییں کہ مطلب آئی ءَ سر دانش لوٹائیں، وقار بھائی لوٹائیں۔ آؤ کہ بھائی منی خواہش ہے کہ اے فلم ءَ شما دوبارہ ببنینتے، پبلک ءِ واسطہ بیارتے۔ چکہ نو کہ اولا بھی ہلکا پلکے مارا سپورٹ گون تا، انی کہ چنائی سر حبیب حسن ءَ مارا سپورٹ گونے، تو انشاءاللہ ما دیما انگا شچے وشترے کار کنے۔ ما باز کسے خواہش کنگے، کسے ابھی ما ہمے چیزا حیران آں کہ استیں اے مئے وشباتی ایں کہ عادل پیمیں یک ٹیکنیکل مردمے مئے توکا کپتا، یا عادل وشباتی ایں کہ مئے پیمیں کوہنیں مردم عادل ہمراہی کپتا۔ نہ، نہ، عادل شروع ءَ چہ سر مارا سپورٹ کتا، من وتارا گوشاں نا کہ بلکہ آ ٹائم ءَ عادل ءَ فلم میکنگ نہ ونتا، گڑا ما ملتے کہ ما گوشی، یا لالا کمو نا، وتی کوالٹی ءَ شر بکنے، شمے آوازاں تو گوات پیداک ایں نا۔ ما گوشتا چلو یار، مئے کسانیں برات ایں نا۔ تو گوشگے آؤ ٹھیک ہے، ما کوشش کنے، کوشش کنے۔ یک ٹائم ایک اور بڑے تھا بھائی، جوانا فلم میکنگ ونتا، ڈپلوما کتا، اڑی نا۔ ما اکثر کہ ما گیت مالا بنینتا بوتا، منی کرا یک ما چینی بنینتا بوتا، کیسٹے، گارڈن مارڈن، مرغ مرغانے۔ گڑا جب بھی ما کوئی کارے کتا، ذاکر شیرانا منی کار ایڈٹ کتگا۔ گڑا ما چے کتا، گلوکارانے خالی انترا استائی زرتگا، ما آرتا داتگا نا۔ یک برے وہ باقاعدہ ذاکر شیرانا ما کیسٹ پروشتا۔ یار عادل، اے لالے تو کارا بچار، اٹے میں میوزک پیسا ہمیں مرغانے پوٹو۔ مطلب اشانا مارا باز سپورٹ کتا۔ نہ، اے باز وش باتی ہے کہ مئے یک زمانگے کہ بیتا، وقار جان کہ استیں مئے نام، مئے آرٹسٹانی نام سوسائٹی تہا رنگیلا بیتا، چپرت بیتا، چچورا بیتا۔ او مرچی مئے سوسائٹی تہا جنک بچک کہ استیں باقاعدہ آرٹ ءَ وانگ ءَ آں، فلم میکنگ وانگ ءَ آں، او باقاعدہ اشی ءِ علم ءَ دربرگ ءَ آں۔ آ نی سمجھگ ءَ آں کہ استیں اے چونیں چیزے، اے فلم میکنگ اصل ءَ چی یے؟ تو مئے وشباتی منی ہیال ءَ کہ استیں بلوچی ءِ تہا نی باقاعدہ ایجوکیٹڈ ٹیکنیکل مردم اتکگ آں، ایجوکیٹڈ۔ آ علمی بنیاد ءَ اے کار ءَ دست گرگ ءَ آں۔ او بلکہ مردم وتی چکاں کہ استیں دگہ ملک ءَ بھی یونیورسٹی ءَ صرف فلم میکنگ وانینگ ءَ آں۔ اے سکیں بہترین چیزے بلوچی ءِ تہا، پمیشکا بلوچی ءِ تہا کہ استیں لہتے شریں فلم بنے تو آئین تہا ٹاپ کہ استیں منی ہیال ءَ نی فی الحال کہ استیں دودیں کہ جان فلم ءَ ریلیز کتا۔ او دودا کہ استیں باز بہترین فلم بیتا کہ مئے ہمے ایجوکیٹڈیں ونتگیں بچکاں یونیورسٹی چی در اتکگاں، اشان دودا کہ استیں بلوچ قوم ءَ را داتا، بلوچ قوم ءِ فلمی لائبریری ءِ تہا یک خوبصورتیں فلمے اضافہ بیتا۔ وقار بلوچ گڑا تو ہمے اے نوکیں ورژن کہ دبئی کسی نہ بی بہ گئیں، گڑا تئی کلے چی پدا ہمے اشتر تو مشہور کنی، اشتر تر مشہور کن۔ اشتر مانے اشتر۔ ما پٹتا ہما اشتر۔ اچھا۔ ہما اشتر کجے۔ اچھا۔ اشتر بارے پیرے۔ اشتر بارے پیرے، بارے موتی۔ چلو خیر۔ اشتر ہما گانا بھی چیزے ہما یاد بیتگا، ہما کتا چیزے نوکے گانا مگتا، نہیں نوکے جنے نوکے گانا بھی لوٹی۔ اچھا۔ ہما سرموگ وغیرہ چمے، ادھر ہما استا مانے۔ سرموگا چما نہ کنے کنے۔ اچھا، یار، اے گانا نہیں کرتے، اس سے منا داتگا۔ اچھا۔ آؤ۔ دل لاپا نہ بیتا۔ اچھا۔ دل داتا رے، ہلو اشترے دیما رہوگا۔ ایرے دل داتا۔ اصلا آ اشتر بیتا، یک چمے ہی نہ بیتا۔ اڑے کانٹی اشترے بیتا۔ ہما چم نہ بیتا، گڑا وقار ہما نمگا ششتا نا۔ تو مالک وت گوشے، وقار سنبھال اشتر ورو کہ ما چارگ میں روگا تو تو نا۔ گھنٹہ مگنی نا۔ مشکل ہے۔ سر، پتہ، بچا انی جو سر من نوکے، من بچا ہمیشہ نا کیمرہ مین مطلب عادل ء دگہ سنگت پارٹی است، کیمرہ نوکیں در اتکگ جد، مئے آ ٹائم ء سیرے کیمرہ بیتگاں منے۔ گدرا۔ گدرا کی بدے۔ چل۔ آؤ درائے۔ ہم سیران سر نہ بیتا۔ بڈے اندر بیٹری الگ ہمیں نمبر۔ ہمشان سر اسے پروگرام پتی دبئی کسے بنایا تھا۔ ایچ اے سی، ایچ اے سی، انچے کیمرہ بیتگاں۔ 100، 100 کیمرہ۔ 100 ہم کیسٹ کشا ماں بیتگے۔ وش بختی ایشے کہ مئے گونا، مئے دو کیمرہ مین۔ صحیح ہے نا؟ ساگر داد اور سر عادل بزنجو، اے مئے وش بختی کہ مئے گونا شان ہمراہداری کتا اور بس۔ اے حقیقت گپ ہے، تو کتے کہ بچک جو سے ٹریننگ حاصل کر گیا، فلم میکنگ کے بارے ء، فلم کے بارے ء، یا دگہ اسکرپٹ کے بارے ء، ڈائریکشن کے بارے ء۔ تو ما یک کسانوکیں واقعہ سنا نا کہ انور اقبال مرحوم، مئے سینئر آرٹسٹ۔ تو آئی ء یک رندے چون نشتگ ات، ما نشتگ گپ ء ات۔ گڑا ہمے گپ کنگ ء تو گوشی، ما وقت فلم بنائیت نا، تو ما ہمے سوچت کہ یار، اے فلم بنائینگ ء چہ منی بلوچی انڈسٹری مردم کاینت، شاعر بھی بلوچی کاینت، موسیقار بھی بلوچی کئیت، نغمہ نگار بھی بلوچی، کیمرہ مین بھی بلوچی کاینت، تو درو بلوچ بینت نا۔ منی جو اصل نظریہ ہمے بیتا۔ لیکن فلم دارگ بوت تو اے درو مردم دارگ بیتا، مطلب بلوچ بھی نیت، نغمہ نگار بھی نے، موسیقار بھی نیست، فلم میکر بھی نے، کیمرہ مین بھی نے، ہچ نیست۔ اچھا۔ تو مطلب آئی مزنیں خواہش بیتا آئی۔ نو تو صحیح گپ کنگ ء کہ اب پورا دور گوست، نہ کیمرہ مین، نہ شاعر، نہ موسیقار، نہ دگہ چیز، نہ ایڈیٹر، کس بھی نیست۔ نو وقت کہ ما شروع کتے، نو ما چارے یار نے، کیمرہ مین بھی نے، چے نام ہے، شاعر بھی نے، لکھوک بھی نے، درو گڑا ما وت بیتے نا۔ بالکل۔ درو ما وت کتے بھی، لکھگے بھی وت، تو شاعری بھی وت کنگے، تو موسیقی بھی وت دیگے، درو چیز وت کنگے۔ تو اے مطلب نوں شریں گپے کہ مردم ٹریننگ حاصل کرے گا۔ باقاعدہ۔ باقاعدہ یہ شریں گپے۔ اور یہ بیگ لوٹتے کہ ہما زمانے بیگ لوٹتے کہ تو انور اقبال گپ کو۔ انور اقبال خواہش بیتا کہ میں بلوچ بیائیں تو دروئی فیلڈ تو۔ ہاں۔ یہ انور اقبال خواہش۔ تو آئی خواہش مطابق نوں درو بچے ٹریننگ نہ، سر، شمئے بلاہیں جہدے بیتا کہ انور اقبال ہما دورا، حمل ماگنج دورا یک بلاہیں جہدے کتا، بلوچی سینما تک سر کتا، بلے بدبہتی یہ بیتا کہ سر نہ بیتا، پدا بیک بیتا، پشتا شتا۔ او بلے شما ہمت ہار نہ داتا۔ شما وتی اندازہ، وتی حد دا کہ ہمینچو شمئے کوشش بیتا، ہمینچو دا کہ شمئے محنت بیتا، شما وتی حد دا کہ نوکیں جنریشن دستا داتا۔ اے شمئے کوشش ایں کہ نوکیں جنریشن فلم میکنگ ءِ نیما اتکا۔ اگر شما آ ٹائما بنشتے انتظار بکتے کہ یک جنریشن بیتے یا بوانی یا بسکی پدا ما فلم بنائینگا شروع بکنے، انچکا بلوچی ہر سر نو اسٹارٹ بیتگا۔ تقریباً بلوچی یک حدی تک فلم میکنگ ءِ دنیا یا انٹر بیتا۔ او ایشی چی رند نوکیں فلم کہ کاینتیں، آ فلم انشاءاللہ تعالی کہ استیں شریں سبجیکٹ گوں تیار بنتیں، و شریں کہ استیں ڈائریکٹراں گوں، کیمرہ میناں گوں تیار بنتیں۔ او نوکیں، نوکیں کہ استیں آرٹسٹاں دانش صاحب کہ نوکیں جنریشن آرٹسٹ میں شما کہ بیتگے، وقار بیتا، وقار گوشے کہ مارا سامان بڈا بیتگاں، ما سوزوکی دکا داتا، ما شپا کہ استیں محفل جتا، ہمیں محفل زر زرتگاں، صوبہ فلم بنائینتا۔ نوکیں نسل تو گندگے کہ استیں آرٹسٹ آئے گئے یا نہ آئے گئے، ایشانی نوکیں نسل چ کجا؟ نوکیں نسل بچار، ما وت بھی ہمارے زمانے فلم بنایا تھا، میں کر ہمیشہ آرٹسٹ بیتگا، نوک بیتگا۔ من یک گپے کنگا، جیسے شکیل ما گپ، شکیل بھی نوک بیتا۔ مطلب، کوئی ہچ فلم نہ بیتا ایشی۔ ساگر میں کو گون بیتا، ساگر منا چہ سینئر ہے، یہ پی ٹی وی بھی کار کرتا بیتا۔ تو مطلب ایشی کہ بلوچی فلم ایشی واسطے ایک جو نوکی چیزے بیتا۔ ہمیں جو آرٹسٹ ما گون کو تو ما درستیں واسطے بلوچی فلم ایک نوکی چیزے بیتا۔ تو ما نوکی آرٹسٹ بھی متعارف کرائے تھا۔ شرے آرٹسٹ بھی آئیں تو کہ شرے آرٹسٹ بھی درتکا۔ اور لاتے انچے آرٹسٹ بیتگاں، باز شر بیتگاں۔ لاتے انچے آرٹسٹ بیتگاں، آئیں فیلڈ یل دا۔ تو دیگه کاروبار الگ تھا۔ بہرحال، انوگیں جو زمانے، انوگیں زمانے کہ بھی مردمانا شوق ہستے کہ میں فلم تو کار بکنے۔ لیکن انو ایشی کہ ہما حساب ہے کہ مرچی میں بوتل بورا، باند ہما چو بالکل ٹائٹ صحیح بورا۔ اچھا۔ باند ہما اداکار بھی بنا۔ اچھا۔ شپٹے میں دروازہ بورا۔ اچھا، ارجنٹ۔ ارجنٹ ہیرو بیگے۔ شپ ما درمانا بورا، صبح سر ما ہیرو بھی بنا۔ ہیرو بھی بنا، چونا بھی۔ چوشی نا۔ چونا بھی۔ لیکن یہ سکے کا پروسیس ہے نا۔ سکے کا پروسیس ہے، بالکل۔ سکے کا پروسیس ہے۔ تو گزے، ایسے بعد گڑا تو یک اداکارے بنے یا سینئر بنے یا شری اداکارے بنے۔ بالکل۔ اچھا سر، ما سٹی نیوز ءِ توسط ءَ چہ یک گپے کناں کہ مئے کرا بچک وانگ ءَ آں۔ صحیح نا؟ بلے درستان ءِ فوکس ایڈیٹنگ ءِ، کیمرہ میننگ ءِ، اسکرپٹ ءِ، ہمے چیزاں سرا زیادہ ہے نا۔ تو مئے کرا انگا جو دو چیز ءِ باز کمی ہے، تو ما اشانا نوکے وتی آیوکیں سنگتانا براتانا ہمے گوشاں کہ اے جو دو شعبہ مردم باز کہ کم ما اے شعبہ توکا کار بکناں، یعنی یکے مئے میک اپ مین اور یکے مئے ساؤنڈ ڈیزائنر۔ ساؤنڈ ڈیزائنر کمی باز مئے کرا، کیمرہ مین و مچے ڈونکے لیٹے نا کیمرہ مین در کئے یا کہ ایڈیٹر در کئے، لیکن اے دو شعبہ مئے خالی انگت۔ باز مطلب ماشا نو ما میک اپ واسطہ ڈنے مردم ہائر کنے۔ مئے کرا بلوچ نہیں کہ شریں میک اپ مین مارا گون بھی بیتے۔ صحیح نا؟ بس اے منی میسج قوم واسطہ کہ آیوکیں سنگتانے واسطہ۔ یوتھ کہ رونتے یونیورسٹی کہ سر باں آیا وس شعبہ پدا معلوم بیانتے۔ شعبہ کہ معلوم۔ تبت نہ قریب پوڈر گوں دستا لتارے ہوتے۔ دیم اسو دیم پتے بوٹے رہے۔ تبت کریم نہ پوڈر ہم سے گر لتارے۔ ہاں بھی گھر میں دیم سے پدا ما دیم سے۔ یا اللہ یار۔ اصلا ما میک اپ مین ہمیں سمجھے کہ تبت پاؤڈر و کریم میں جنگی دیم خوبصورت کنگی۔ حالانکہ حقیقت ہے کہ میک اپ مینی یک شعبہ ہی۔ آ شعبہ کہ تو وہدے روے ترا معلوم ہے کہ میک اپ اصلا گوشاں چیئے فلم میکنگ توکا۔ میک اپ اصلا فلم میکنگ توکا کریم پاؤڈر جنگ نہیں۔ میک اپ فلم میکنگ توکا ایشیں کہ یک سیدھیں مردمی یا پٹ والا مردمی آئی کٹ بکا پیش بدار۔ یک پیرے آئی ورنا بکا پیش بدار، یک ورنا نے آئی را پیر بکا پیش بدار۔ مہروانا، مئے دیوان واد پاس چو کہ سک باز بیتا، منا امید ہے کہ شمارا مرچی مئے دیوان دوست بیتا۔ وقار جان مئے کشا نشتا، وقار جان شما تئی لک منت واریں۔ تئی لک منت۔ دانش جان تئی لک منت واریں، شکیل جان، واجہ ساگر صدیقی شما لک منت واریں کہ شما انچو بزی زندگی ءَ مئے واسطہ وقت کشت۔ مئے پیغام صرف ایشیں کہ دبئی کسی نبی کہ مرچی کا 30 سال پیسر بنتا پبلک اسمگلنگ ءِ سرا، اے وڑیں سبجیکٹی، حساسیں سبجیکٹی سرا بنتا، مرچی پدا دبئی کسی نبی جان فلم ءِ نیما چی کہ استیں دوبارہ نوکیں ورژن تیار بہ گئے، لیٹسٹ ماڈرن کہ استیں ٹیکنالوجی ہمراہی تیار بہ گئے، مشہور و معروفیں کہ استیں مردم آئی تہا کار کنگا، عادل بیزنجو پیمیں مردم، واجہ سر حبیب حسن کہ استیں آئی ما لک منت واریں کہ آ مئے فنکارانی نیمگ وتی چماں شانک دئیگ انت و فنکاراں کہ استیں پروموٹ کنگ ءِ کوشش کنگا انت۔ او اے فلم کہ کہتے ہیں دبئی کسی نبی پارٹ 2، نوکیں نسل ایشی ءَ بچاری، نوکیں نسل ایشی ءَ کہ چاری گڑا زان کہ کوانیں نسل پرچا ای 10 رند ءَ چارتا، یک مردمی ءَ کم از کم 10 رند ءَ چارتا۔ نی من شانواز شاہ ءَ مرچی ای دیوان ءِ ہمراہی رضا موکل بیتا، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔